زال مڙس جي وچ ۾ جهڳڙو ٿئي ته تون شيطان شيطانگري نه ڪر. توڻ جي بدلي جوڙ جو سوچ، جوڙيندي ته رب ها. ڪاٿون جو ڪاٿي پهچائيندي. رب جوڙڻ وارن کي ۽ جوڙائڻ جيڪو ڏس نه ٻن جوڙ کي جوڙائڻ وارو انسان الله رب العرش العظيم جي آڏو خاص ۽ نيڪ بندو آهي. اڄ جن جو گهر رهي ٿو ته تماشو گهڻو ٿو ٿئي، ٺاهڻ وارو ڪو نظر ڪونه ٿو اچي. ٺاهڻ وارا به ويچارا ٿڪجي پيا. ٺاهڻ وارا به ويچارا ٿڪجي پيا. ٺاهڻ وارا به ويچارا سوچن ۾ ويٺا آهن ته اسان ٺاهه ڪرائين سڀاڻي وري اسان جي نه ڳچي ۾ ڳالهه پئي. هيء ڙي هيء شيطان، رب جي شل لعنت اٿئي. شيطان معتبرن کي به ڀري ٿو ڇڏي. جيڪي چڱا آهن نه، چڱن کي به ڀري ٿو ڇڏي. چڱا به خوفزده ٿا ٿي وڃن ته نه بابا اسان متان سڀاڻي ٺاهه ڪرايون ته وري ڳچي ۾ نه پون. هڪڙي ڳالهه ٻڌ. توڙڻ وارا جيڪڏهن توکي خبر پئي آ ته هاڻي توڙڻ تي لٿا آهن ته تون جوڙڻ جي لاء صلح ڪرائين. آزمائي ڏسجانء. وڏي ۾ وڏي نيڪي اها اٿئي. ٻن توڙڻ وارن کي جيڪڏهن جوڙيندين. اگر زال مڙس جو پاڻ ۾ جهڳڙو آ ته انهن کي الڳ ڪرائڻ جي بدلي ٻنهين کي جوڙ. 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 او نافرمان جوڙ. خدا جي عزت جو قسم، زنده آهين ته ڪنهن جي ڪم اچ، مري ويندين ته قبر ۾ اهو خاموشي سان پيو هوندين. ڪر ڀلا ته هو ڀلا، هر ڪنهن سان ڀلو ڪر، اهو نه سوچ ته سڀاڻي جوڙيان، متان منهنجي ڳچي ۾ لڳن. اڙي! مان هڪڙي واضح سان ڳالهه ٻڌائين، مون کي رب العرش العظيم جي عظمت جو قسم آ قبر ۾ اهو وڏو سور هوندئي ته ڪاش مان دنيا ۾ توڙ وارن کي جوڙيندو اچان. مان رب العرش العظيم جي عظمت جو قسم ٿو کڻي ڳالهه ٻڌائين. چار ڏينهن جي زندگي اٿئي. چار ڏينهن جي زندگيء ۾ توڙڻ وارن کي جوڙڻ جو سوچيو، توڙڻ جو نه سوچيو. اي شيطانو! جيڪڏهن ڪاٿي توڙڻ جي لاء کائڻ پيئڻ جي بک اٿو ته مار پئيو، ان بک کي به پٿر ٻڌو. ڇڏيو ان کائڻ پيئڻ کي پيٽ ڀرڻ ۾. ڏسو نه ڪافي اهڙا هوندا آهن ڪاٿي کائڻ ويندا آهن ته گلائون غيبت به ڪندا آهن ته بابا چانهه به ايندي، بوتل به ايندي، ماني به ايندي، ٿڪ ئي کوڙ اٿو توهان جي وڏن کي به ته توهان جي ڇو ته اها وڏن جي پيروي ڪندا آهن. اهي جيڪي اهڙا ڪم ڪن ٿا اهي پنهنجي وڏن جي بڻياد ئي انهن جو معنيٰ جيڪا انهن جو وڻ پوکيو اهو وڻ مان اهي نسل اهي ڪا سڀ جيڪي جڙ جڙ ئي انهن جي اها هڪ جهڙي هلندي. وري به ڳالهه ياد رکجو، توڙ کان بهتر ته ٻن کي توڙ ڏسو ٿا نه ته انهن کي جوڙيو. رستي ۾ پاڻ ۾ هڪ ٻئي سان وڙهن ٿا ته انهن کي صلح جو سوچو. جيڪڏهن ٻه ڌريون ڏسو ٿا ته آمني سامني مقابلي تي لٿان ته انهن کي جوڙڻ جو سوچو. شيطانگريون ڪرڻ کان لک دفعا بهتر اٿو، ڇو توهان ته وقتي طور آهيو دنيا ۾ هلي ويندو، مري ويندو، قبر تي ڪو ڏسڻ به نه ايندو، پر ڪم چڱا ڪري وڃو ته قبر توهان جي روشن هجي، قبر جي مٿئون فرشتن جي ڌوم هجي.